ردی وحلی بدی ردی بے ویلی مخالفت بے کاؤ دے خبری تلوگو کھے خوچ تک تو رش پا بشوا ابو جہل پی جانے کا نا لگ لگ بے پی جانے ابو جہل دادا پیغمبر ڈیر لوی دشمن دے او دا بل زینا دا پیغمبر دے علاقے او دا خاندان ندے قریشی دے سدے قریشی دے خاندان دا قریش ندے مشر دے لیڈر دے ابو سفیان دا پیغمبر علیہ السلام ابتدان دیر لوی دشمنی کڑے وا دے لوی مخالفت کڑے دے اخنس بن شریق او یوبل کس دے طول ارواز چید اللہ نبی با قرآن بیان او دابا او درے دے چاہ خلق دروغ ہوئی میں منائے دروغ ہوئی میں منائے کلبے وی پاگل شوے دے کلبے وی دیوانا شوے دے نعوذ باللہ زجدی خبری تا سو چکم تا سیدا غونے را باندھو دے چید اللہ نبی تے وے پا محفل کی پاگل او دیوانا وی سوم راجیبا خبر داغی تم پتوا دیوانا بے ورتوے او کل ویدان نجومیان کوڑگران راویستل کل ویدان منتر منتر کولو والا تاویزگر بے راویستل او نبی علیہ السلام خواتا بے راویستل وید منگدار وارلے ونشوے دے دد علاجو کا پد پاندے پیریان دی دد دماغ خراب شوی دی نعوذ باللہ دد علاجو کا خوزار شم دا اخلاق دا مصطفیٰ نا دا امام الانبیاء دا کردار نظار شم اللہ واللہ دا سے اخلاق ورکڑی دی دیر دلری نئے یو کوڑگر راویستے دے امام الانبیاء خوال راویس ویچ دازم گروار لیونے شوی دے دے دی لاجو کا اگر آگے نبی علیہ السلام تو چیر وار تا تا پت دا زد علاج او دا دم دیر زیاد پیسے اخلم سوات والاو زوانانو دی خبری تا زماغ وکی دے ویروارا تا تپت دے زما کشرا چیز دا دم دیر زیاد پیسے اخلم او ما دیر دیر پاگلان دیوانا لیونی دم کری دی اگر ٹکھیوی دی نو لاست را مخی کا انی لعرقی انی لعرقی دم چوما خوروارا تو دیر خیستا ہے تو دیر با کمالا ہے تو دیر دے اچت خاندانا ہے نو تا مفت دمو ما ستانا پیسی ناخل ہم لاست مکی کا ورشے کنا یو عالم تا یو مولا پری دے یو عام کس تا ہوئے لیونی راش علاج جکوم تب لیونے ہوئے تب لیونے کڑے تو سو کی پا جنگ بھئے خود اللہ نبی پا خنداشو اللہ سے مخ کی کدا سے چلا سے مخ کی کنوئی چے طبیبا اے ڈاکٹر و حکیما اے کوڑگر اور منتریا دم خوا چے خود مریض نہ تپوسو کا کنچ بیماری دے صدا مانا خود تپوسو کا چمالا چل سدے کوڑگرو محران شو تیسا جی بٹکے ہوئے وہی آخ روارا وہی اطالہ سے چل دیں امام الانبیاء والا لازنی ولے دے ہوئی بسم اللہ الرحمن الرحیم اللہ اکبر ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه دا خطبہ ویلا بیا قرآن شروع کو چی گوری طبیب جاڑی او چی سنگد نبی الفاظ ختم شدی وی آئید علیا وید اللہ بندہ بیا وید الفاظ را تا بیا دوراو کا پا دوبارہ امام الانبیاء بیا شروع کلا چی بیا ویل شروع کلل دی بیا وی آئید علیا سے بارہ پا دریم زلی را تا بیا ویا
امام الانبیاء چې پدریم ځل بیا د الفاظ شروع کړل زماد سوئی زماد یودم لاس مخ کی کوئی چیز اللہ نبی ما لوی لوی شاعران کاہنان نجومیان ما لوی لوی پاگل و دیوان قتل دی خدا دا پاگلانو خبری ندی دا دا دیوانو خبری ندی تو پاگل نئی دیوان خوز پخ پلیم راغل استا علاج لہما و زماخ پل علاج شو اللہ اکبر او پچغوی چا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسول نزک زو ایما چی کتاب ہدا میں یہ تاثیر دیکھی کتاب ہدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی دی کتاب خلق زندگی بدل کری دی خوند مبارد کا نا دشمن دے کافر دے او نبی مشہور کڑے پا دیوانا او پاگل باندے دے خلو چھو غگ کی دی نو بیا بہتا پتہ لگی گا نا نو جی او سڑے غگ نیگ دی منگوے بد رد وے خیر دے ہر سوے ہوئے او ذل راش منگتا وکھو کی دے کنا منگوے سگواڑو منگ سوے ہوں منگ دا اللہ کتاب لا سنو کی را پور تکڑے دے او دا ندا چیز خاندان نمولا امپلار نی کمی مولیان دی نانا زما پا خاندان کڑو مولا نو خدا قرآن دا مولا ندے دا دا پیر ندے دا دا سید و دا حاشمی و قریشی یوازن ندے دا دا تمام انسانیت کتاب ہے دا تمام مخلوقات دا پارا دا انسانانو دا پیریانو کتاب دے دا دے ٹولو دا پارا دا ہدایت سامان راغلے دے دا ہدایت یو دستور یو قانون راغلے دے راشی دا دا سنو سر و لگو زوالا ہر تعلیم ازدکوا داستا ضرورت تے خو قرآن ازدکوا داستا مقصد و ایمان دے دا سدو کنا دا زمان ایمان دے قرآن دا یواز دا دے نہ دے چھ پیسے با پہ گٹے یا گٹا چھ پہ کمشی زیادہ کی گی سڑے باغ تعلیم آسلے نا قرآن با ہم ہوئے دا قرآن تعلیم ہم ضروری دے زکا چھ دا ایمان دے دا دین بغیر دا اللہ تعارف نکی گی دا دین بغیر دا نبیانو پہچان نکی گی دا دین بغیر دا معرفت لارا نمعلومی گی دا دین بغیر دا ہدایت لارا نمعلومی گی زکچے تا پمانز ولاڑے سوات والا زوانا اور روزان پمانز کی دا آیت وائے چی اہدین الصراط المستقیم وائے کنوائے ہر مانز کی وائے چی اہدین الصراط المستقیم اللہ مال ہدایت را کے ہر روز دا ہدایت سوال کئے دلسو کالو بچے امداوئی ناری نو امداوئی او دسلو کالو بڑا امداوئی بادشاہو گداو امدا جملوئی ہر سڑے دا جملوئی چلا ہدایت را کے واڑے سوات والو کن واڑے ہدایت ہر روز دے سوال دا اللہ نکوئی کنکوئے نو چکوئے واڑے طلبگارے اے نو اللہ دا دی جواب تال در کڑے دے چھتا ماتا ادری دی او بفاتحہ کیوئے چھ دین الصراط المستقیم اللہ ماتا صراط مستقیم مخائے نو اللہ سوئی درتا چھ تالا ہدایت پکار دے واڑے نو آورا الف لام میم ذا
ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، ھدی للمتقین، تعالی ہدایت پکار دے نو د ہدایت کتاب قرآن دے، شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس، د تمام انسانیت د پارا قرآن ہدایت تے دیو کنا دے نو چے ہدایت غواڑی نو اللہ ایما در لے گلے دے واخلت ہدایت خصوق دے سوک دے چے قرآن لرازی کم زے دے زمازوان سر ٹیم نشت دے، زون سر ٹیم نشت دے، مصروف دے پتما شوک دے پایا شیانو پا مستو کی دے، او چی بڑا توے مغوی وقت ندے پاتے شوے، زوان سر وقت دے نا او بڑا دے از دکڑے وقت تیر کڑے دے، نو قرآن بچا تو خی سڑے قرآن لب سوک رازیے مسلمانا، دا خو آغا خزانہ دا تو پرے د سوات غرونا لٹھے او دی کہ زمرد راو باسے تا سیدہ کنا دا دیر مشہور دی دی زائے کم کم کانی زمرد دی نور بم دا سی بلائی پوشوے نت دا دی غرونا لٹھے طول روز استڑے شی خوچی اگا کانے قیمتی خزانہ بیا